ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئەمدىلىكتە ئاخىرقى لېكسىيىمىزگە دىققەت قىلىڭ. جۇڭگو تۈركىيە مۇناسىۋەتلىرىنىڭ تەرەققىياتى شىنجاڭ مەسىلىسىدىن ئىبارەت دوقالغا دۇچ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 30-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق كۆرسىتىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. بېيجىڭ، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى ئەردوغان پەيشەنبە كۈنى يەنىلا جۇڭگودىكى زىيارىتىنى داۋاملاشتۇرماقتا. جۇڭگو تۈركىيە مۇناسىۋىتى شىنجاڭ مەسىلىسى ۋە تۈركىيەدە كۆتۈرۈلگەن جۇڭگوغا قارشى نامايىش تۈپەيلى سىلكىنىشكە ئۇچرىغان بىر پەيتتە، پىرېزىدېنت ئەردوغاننىڭ بۇ قېتىم جۇڭگونى زىيارەت قىلىشى قاتتىق دىققەت قوزغىدى. تۈركىيە جۇمھۇرىيىتى ئەردوغان ھەپتىنىڭ 3-كۈنى 100 كىشىلىك، تۈركىيە جۇمھۇرىيىتى پىرېزىدېنتى ئەردوغان ھەپتىنىڭ 3-كۈنى 100 كىشىلىك سودا ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ بېيجىڭغا زىيارەتكە كەلگەن. دۆلەت رەئىسى شى جىنپىڭ ۋە لى كېچاڭ خەلق سارىيىدا پىرېزىدېنت ئەردوغان بىلەن سۆھبەتلەشتى. ئىككى دۆلەت رەھبەرلىرى سودا تىجارەت مۇناسىۋىتىنى كۈچەيتىش ۋە زوراۋانلارغا چېگرادىن قېچىپ ئۆتكۈچىلەرگە زەربە بېرىش جەھەتتە ھەمكارلىقنى كۈچەيتىدىغانلىقىنى بىلدۈرۈشتى. شۇنىڭدىن كېيىن جۇڭگونىڭ ئالاقىدار مەتبۇئاتلىرى تۈركىيەدە پۈتۈن مەملىكەتتە 1050 نەپەر ئىسلام دۆلىتى تەشكىلاتى قاتارلىق تەشكىلاتلارغا ئالاقىدار زوراۋانلىققا چېتىلغان كىشىلەرنى قولغا ئالغانلىقى توغرىسىدا خەۋەر تارقاتتى. جۇڭگونىڭ يەر شارى گېزىتى پەيشەنبە كۈنى باش ماقالە ئېلان قىلىپ، تۈركىيە پىرېزىدېنتى ئەردوغاننىڭ شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنى ئەيىبلىگەنلىكىنى مەدھىيەلەپ، بۇ پىرېزىدېنت ئەردوغاننىڭ بۇ قېتىم جۇڭگونى زىيارەت قىلىشىنىڭ يورۇق نۇقتىسى دەپ كۆرسەتتى. كىچىك ماۋزۇ: جۇڭگوغا قارشى نارازىلىق نامايىشى. گەرچە جۇڭگو مەتبۇئاتلىرى تۈركىيە، جۇڭگو ئىككى دۆلەتنىڭ ئىستراتېگىيەلىك ھەمكارلىق مۇناسىۋىتى، ياخشى ئىقتىسادىي مۇناسىۋەتلەرنى تەكىتلىسىمۇ، لېكىن ئىككى دۆلەت تۈركىيە، جۇڭگو، جۇڭگونىڭ شىنجاڭ ۋە ئۇيغۇرلار مەسىلىسىدە ئوتتۇرىدا كۆپ زىددىيەتلەر بار. تۈركىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا جۇڭگو شىنجاڭ ۋە ئۇيغۇرلار مەسىلىسى ئوتتۇرىدا كۆپ زىددىيەتلەر بار. رامىزان ئايلىرى مەزگىلىدە چەت ئەل مەتبۇئاتلىرى خەۋەر قىلىپ، جۇڭگو دائىرىلىرىنىڭ شىنجاڭدا مۇسۇلمانلارنىڭ دۆلەت خىزمەتچىلىرى ۋە ئوقۇغۇچىلارنىڭ روزا تۇتۇشىنى چەكلىگەنلىكى، بۇ ئىشنىڭ تۈركىيەدە ئومۇمىي خاراكتېرلىك نارازىلىق ھەرىكىتى كەلتۈرۈپ چىقارغانلىقىنى خەۋەر قىلدى. تۈركىيە ھۆكۈمىتى 7-ئاينىڭ باشلىرىدا جۇڭگونىڭ تۈركىيە تۇرۇشلۇق باش ئەلچىسىنى چاقىرتىپ، بۇ ئىشقا دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئۇنىڭدىن باشقا، تۈركىيە جۇڭگودىن قېچىپ چىققان 170 نەپەر ئۇيغۇرنى تايلاند ئارقىلىق قوبۇل قىلدى. باشقا 109 نەپەر ئۇيغۇرنى تايلاند ھۆكۈمىتى جۇڭگوغا ئۆتكۈزۈپ بەردى. ئۇيغۇرلارنى جۇڭگوغا ئۆتكۈزۈپ بېرىش ھەرىكىتىمۇ تۈركىيەدە جۇڭگوغا قارشى زور كۆلەملىك نامايىشنىڭ كۆتۈرۈلۈشىگە سەۋەب بولدى. دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم، بۇ خەۋىرىمىزنىڭ ياكى ماقالىمىزنىڭ خەۋىرىمىزگە دىققەت قىلىڭ. بۇنىڭ قويۇلغان ماۋزۇ جۇڭگو تۈركىيە مۇناسىۋەتلىرىنىڭ تەرەققىياتى شىنجاڭ مەسىلىسىدىن ئىبارەت دوقالغا دۇچ كەلدى ياكى شىنجاڭ مەسىلىسىدىن ئىبارەت توسقۇنلۇققا دۇچ كەلدى. بۇ ماۋزۇنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى قويغان ماۋزۇ. ئامېرىكا ئاۋازى رادىيوسى خىتاي تىل پروگراممىسىدىن ئېلىپ ئاڭلاتتۇق. تۈركىيە جۇڭگو مۇناسىۋەتلىرى ھازىر شىنجاڭ مەسىلىسىگە دۇچ كەلدى. دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم.